سکمني صاحب جو وچن، جس راکي تس ڪوئي نه ماري، سو مئا جس منهن وساري. اڄ جو وچن، تس تج اور ڪهان ڪو جائي. تس تج اور ڪهان ڪو جائي. سڀ سر ايڪ نرنجن رائي. سڀ سر ايڪ نرنجن رائي. پرڀوء جي لاء ستگرو چون ٿا. ڀڳوان کي ڇڏي ڪري ڪوئي به ڪاڏي ٿو وڃي سگهي؟ سڀن جي سر تي هڪڙو ئي اهو پرڀو نرنجن پاڻ ويٺو آ. تس تج، تج يعني تياڳ. اسان چاهي ڪري به ڀڳوان جو تياڳ نٿا ڪري سگهون. چئو هري رام. هري رام. اها ڳالهه ناستڪ ماڻهوء کي سمجهه ۾ نه ايندي آهي. ليڪن ڌيان ڏيو، سورج ۽ ان جي ڪرڻ الڳ ڪونهي، چندرما ان جي چاندني الڳ ڪونهي، برف کان جيئن پاڻي الڳ ڪونهي، ته اهڙي طرح سان پرماتما کان جيواتما الڳ ڪونهي. هي جيواتما سدا کان ڀڳوان جو آهي، سدا کان ڀڳوان جو هيو، سدا کان ڀڳوان جو ئي رهندو. سنڀو ئي ناهي، ڪلپنا ئي ڪونهي. ڀڳوان جي بنا اسان جو ڪوئي وجود ئي ڪونهي. ڀيتر ارجا روپ ۾، چيتنتا روپ ۾، آتمڪ روپ ۾ اهي سري ڀڳوان ئي ته آهن، انهن جي ته جوت آ. چئو هري رام. هري رام. اگر ڀڳوان کي ڏسڻو آ ته سڀن کان پهريون ته پنهنجي ئي اندر ڏسو. جڏهن ڀڳوان جو اهو جيواتم تتو نڪري ويندو آ ته سڄو شرير سوسٿ هجي، چاهي ٻڍو هجي چاهي جوان هجي. ڪوئي نوجوان به هجي اگر ڀڳوت تتو نڪري ويو ته پوء شرير ڪم نه ڪندو آ. ها نه؟ ته هيو ڪير جنهن جي نڪرڻ سان شرير بلڪل بند ٿي ويو، آف ٿي ويو؟ اهو ئي ته ڀڳوان جو تتو آهي، اهو ئي ته ڀڳوان جو اسان سان ناتو جڙيل آهي، ڀڳوان کان الڳ نه آهيون. ڀڳوان چون ٿا، ايشور انس، جيو ابناسي، چيتن امل، سهج سک راشي. هي منهنجو ايشور جو انش آهي. هي ابناشي آ جيو، هي ته ڀلجي ويٺو آ پاڻ کي. هي سهج ئي سک جو سروپ آ، چيتن آ. سک جو خزانو آ، اسان جو خيال ئي نه ويو آ. سڃا سکڙا ڪو نهين، سڀڪي ڀيتر لال، مورک ڳنڍ کولي نهين، ڀر ۾ ڀيا ڪنگال. هي ته اها ئي ڳالهه ٿي وئي وديش مون جيئن ڪنهن ٻڍڙي اما کي چيڪ ۽ ڊي ڊي موڪليا ڪروڙن جا، ان کي سمجهه ۾ ئي نه آيا، ڪاغذ چپڪائيندي وئي ڀت تي ۽ ڀيک مانگي کائيندي رهي. پوء جڏهن ڪوئي گياني مليو انهي سمجهايائين ته هن هڪ هڪ ڪاڳر ۾ لکين رپيا اٿئي، تون چاهين ته محل ٺاهي ٿي سگهين. تڏهن ڳالهه سمجهه ۾ آئي، ان جو جيون بدلجي ويو. ائين اسان جي جيون ۾ ڪوئي مهاتما جڏهن اسان کي سمجهائيندا آهن ته تنهنجو سوروپ ڪهڙو آهي ته پوء اسان جو به جيون بدلجي ويندو آهي. چئو هري رام. انهي ڪري ساڌ سنگت جي چوندا آهن جو ڀيتر گيا وو ڀي تر گيا، جيڪو اندر ويو اهو پار ٿيو. تس تج اور ڪهان ڪو جائي، ڪاڏي ويندؤ، ڪهڙي جڳهه آ جاتي ڀڳوان ڪونهي. توهان ٻڌو آ نه هڪڙي گرو جيء ٽن چيلن کي نقلي پکشي ڏنو، وڃو جاتي ڪوئي نه ڏسي اتي هن کي ڪٽي هلي اچجو، نقلي پکشي. هڪڙو ويو پرتي وڃي ميدان ۾ ڪٽي هلي آيو نقلي پکشيء کي. ٻيو ويو هڪڙي بند ڪمري ۾ وڃي ڪٽي هلي آيو. ۽ ٽيون جيڪو هيو ان تي ڪرپا هئي، ستسنگي هو، اهو ويو ۽ ڏسڻ لڳو هتي ڪوئي به ڪونهي. ته ڏسڻ لڳو مان ته گروجيء کان ٻڌو آهي ڀڳوان ته سرو وياپڪ آهي. ايتري سوئيء جي نوڪ جيتري به جڳهه ڪونهي جاتي ڀڳوان نه هجي. ڀڳوان ته ڏسي رهيو آهي. وري خيال آيو منهنجي اکيون ته ڏسي رهيون. اري انهي ۾ به جوت ته ان جو نور بلڪل ڏسي رهيو آهي پر پرڀوء جو. واپس هلي آيو، روئي پيو، سامهون رکي ڪري گروء جي چرڻن تي ڪري پيو. چيائين گرو جي سنڀو ناهي، ڪوئي اهڙي جڳهه ڪونهي جاتي پرڀو ڏسڻ وارو نه هجي. چيائين، پٽ تون سڦل ٿي وئين. چئو هري رام. ڪهو سو ڪهان جهان پرڀو ناهي. چون ٿا ٻڌايو ڪاٿي ڀڳوان ناهي؟ رام جي پڇن ٿا والميڪ رشيء کان مان ڪاٿي رهان؟ والميڪ رشي چون ٿا تان ڪاٿي نه رهندا آهيو؟ ڪهڙي جڳهه آهي جاتي تان نه آهيو؟ چئو هري رام. تس تج اور ڪهان ڪو جاء. اري جيڪو نرڪ لوڪ آ اتي به ڀڳوان آهن، اتي به اسان سان گڏ آهن، اسان ڀلجي ويا آهيون. اهي اگر ياد هجن ته نرڪ ئي کٽجي وڃي، نرڪ رهي ئي نه. چئو هري رام هري ڪرشن. سڀ سر ايڪ نرنجن راء. سڀن جي سر تي هڪڙو اهو سري ڀڳوان ئي پاڻ حاضر ناظر آ، پاڻ سمايل آ پرڀو. چئو جئي سري ڪرشن. سري ڪرشن گووند گوپال دامودر. تڏهن ته بابا جن ڳايو ڀائي. پئي بوند جيئن وچ درياهه ۾، تيئن ڀيد ناهي ڪو تو ۾ مون ۾ شاهه ۾. پئي بوند جيئن وچ درياهه ۾، تيئن ڀيد ناهي تو ۾ مون ۾ شاهه ۾. لٿو ڀرم سارو هاڻي، لٿو ڀرم سارو هاڻي، آنند منايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. ڪڏهن ڪي نه ڀلجي مان، ڪڏهن ڪي نه ڀلجي مان، توکي ڀلايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. جئي جئي راڌي شيام ڀڄو جئي جئي سيتا رام. هي جئي جئي راڌي شيام ڀڄو جئي جئي سيتا رام. ڏسي نور منهنجو جڳ جو نظارو، ڏسي نور منهنجو جڳ جو نظارو. پڪ ٿي اندر ۾ آهي منهنجو پيارو، پڪ ٿي اندر ۾ آهي منهنجو پيارو. او کليا نيڻ منهنجا هاڻي، کليا نيڻ منهنجا هاڻي، مان به تنهنجو آهيان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. دنيا جي حالن ڪيو آهي هيڻو، اهڙو ڪوئي جادوگر هڻي ويو ڦيڻو. دنيا جي حالن ڪيو آهي هيڻو، اهڙو ڪوئي جادوگر هڻي ويو ڦيڻو. جاڏي به وڃان ٿو مان، جاڏي به وڃان ٿو مان، توکي ئي پايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. ڪڏهن ڪين ڀلجي مان، ڪڏهن ڪين ڀلجي مان، توکي ڀلايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. جنهن چيت چور مان نظر آيو مون کي، پنهنجي اندر مان. جنهن چيت چور کي ڳولهيان پيو مان، نظر آيو مون کي پنهنجي ئي اندر مان. هاڻي ڪاڏي ويندو، هاڻي ڪاڏي ويندو، هاڻي ڪاڏي ويندو جڙيو تنهن سان آهيان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. ڪڏهن ڪين ڀلجي مان، ڪڏهن ڪين ڀلجي مان، توکي ڀلايان. اٿندي مان ويهندي توکي پڪاريان، اٿندي مان ويهندي توکي پڪاريان. جئي جئي راڌي شيام، جئي جئي سيتا رام. هي جئي جئي راڌي شيام، ڀجو جئي جئي سيتا رام. بول گرو نانڪ ديو ڪي جئي، ورنداون بهاري لال ڪي جئي. سدا پرڀوءَ کي جيڪي ساڻ ٿا سمجهن، نڪٽ کان نڪٽ ٿا سمجهن، اهي وڏن ڀاڳن وارا آهن، ڇو جو ڀڳوان کان نڪٽ ٻيو اسان سان ٻيو ڪوئي به ڪونهي. سچ پڇو ته اهي ئي نڪٽ آهن. ڪيڏي مهل به اوکي گهڙي ايندي آهي ته پوءِ جاتي ڪوئي سهارو نه هجي ته ڀڳوان ئي ياد ايندا آهن. چئو هري رام. جڏهن سڀ دوار بند ٿي ويندا آهن نه ته پرڀوءَ جي ياد ايندي آهي، ڇو جو اهي ئي پنهنجا آهن، اهي ئي سمرٿ آهن. اسان ان جو ئي روپ آهيون، پنهنجي جي ته ياد ايندي. چئو هري رام. ليڪن اسان ڇا ڪندا آهيون؟ آخريءَ ۾ ڏسندا آهيون. پهريون ٻيا دروازا ڏسنداسين، سنسار جا، پريوار جا، سماج جا، سڀ جڏهن بند ٿي ويندا پوءِ اسان ڀڳوان جو سهارو کڻندا آهيون. پهريون ئي پرڀوءَ جو سهارو کڻجي. چئو جئي شري ڪرشن، هري ڪرشن. ها ٿورو ٿورو ڀومي دان ڏيو ڀائي. ها ڀائر اسان جا ٿورو ٿورو اڳتي سرڪي اچن. ها شري ڪرشن گووند گوپال دامودر. شري ڪرشن گووند، شري ڪرشن گووند. شري رامچرت مانس جي ڪٿا سڀاڻي موج سان ڪنداسين. ساڌ سنگت جي اڄ ڌني لڳائي ڇڏينداسين، رام جيءَ جي ڪيرتن ڪنداسين ۽ پريوار جي به اسان کي پرڀوءَ کي ارداس آهي سدا آنند رهي، امنگ رهي. نياڻي نماڻي به آئي هوندي نه؟ ها نه، ته انهن جي لاءِ ڀڳوت گيتا ڪڍي رکجو، هتو ڪٻٽ ۾ پئي اٿو. ها نه. اها ملائي ڪري گرن جي پاکر سان ڏجون. پرڀو ڪرپا ڪندا. وگهنيشور مهاراج وڪرتنڊ مهاڪاي سوريه ڪوٽي نروگهنم ڪرو مي ديو منگلم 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 منگلاء. بولو لڪشمي نارائڻ ڀڳوان ڪي. ته ڏسو گرن جي ڪرپا ٿيندي آ تڏهن پرڀو پنهنجي رحمت سان پريوار ۾ خوشيون منگل ڪارج بخشيندا آهن ۽ هر ماڻهوء جو ڪرتويه آهي ڪي خوشي اچي ته ان ۾ وڌيڪ خطرو هوندو آهي ڀڳوان کي ڀلڻ جو. ها نه، دک ۾ ته ڀڳوان ياد ايندا ئي آهن، سک ۾ خوشيء ۾ اڪثر ڀڳوان کي هميشه اسان ڀلجي ويندا آهيون. تنهن جي ڪري يگن يگن کان اها پرمپرا آهي، هاڻي جي ناهي، اننت سمي کان اها ئي پرمپرا آهي ڪي پريوار ۾ شادي اچي، خوشي اچي، ڪوئي شڀ اوسر اچي ته ڇا ڪيو؟ ڀڳوان جي ڀڳتي ڪيو. ها نه، پاٺ ڪيو، ڪيرتن ڪيو، ستسنگ ڪيو، پوڄن ڪيو، يگيه ڪيو، هون ڪيو، ارچن ڪيو، ڪجهه نه ڪجهه اهڙو ڪيو جنهن سان پهريون ڀڳوان کي ياد ڪيون. بس. چوندا آهن پرڀس نگر ڪيجي سڀ ڪاجا، هردي راک ڪوسلپور راجا. ڪوئي به ڪم آرنڀ ڪيو، ياترا ڪيو ته هردي ۾ ڪوشلپور جي راجا جيء کي ويهاريو. ڪيرين ڪوشلپور جا راجا؟ ڪوشل نريش ڪيرين ڀائي؟ سياور رامچندر ڪي. ها ته ڇا ٿي ويندو ائين ڪرڻ سان؟ چون ٿا گرل سڌا، گرل يعني زهر، زهر امرت بڻجي ويندو. رپ ڪرهن متائي، رپ يعني دشمن، شترو، اهي دوستي ڪرڻ لڳندا. او گوپد سنڌو، هي ڀوساگر جيڪو آ نه، اهو گانء جي چرڻ جيترو ٿي ويندو، هيترو سو. او انل، انل يعني اگني، انل سيت لائي، اگني ڇا ٿي ويندي؟ ٿڌي ٿي ويندي. اگني ڪيئن ٿڌي ٿيندي؟ پرهلاد مهاراج مهل نه ٿي اگني ٿڌي. هوليڪا جلي وئي، پرهلاد مهاراج جو وار ونگو نه ٿيو. اري توهان پرهلاد جي ڳالهه ٿا ڪيو، ٻليء جا ٻار بچي ويا، انهن جو وار ونگو نه ٿيو. ٻليء جا ٻار، اهي ته ڀڳت نه هيا نه، پر انهن جي لاء ڪنهن ڀڳت روئي ڪري پڪار ڪئي، چئو هري رام. ڪنڀر ۽ ان جي زال پرهلاد مهاراج جڏهن پڪار ڪئي ته ڪمال جي ڳالهه آ، ڇهه هيء مٽيء جا ڀانڊ رکيل آ ۽ سڀن کان هيٺين ۾ ٻليء جا ٻار آ، جيڪو آگ جي نڪٽ هيو. ۽ جيڏي مهل لاٿئون ته ٻليء جي ٻارن کي هڪ آنچ به نه آئي، هڪڙو رونء به نه جليو. اهو چئبو آهي ڀڳوان جي ڀڳتيء جي ڪرپا جو نتيجو. ان ڪري اچو پرڀوء کي ياد ڪيون داتار. سدا سدا سرو سات سنگ جي ارداس. سڀن جا منگل ڪارج ٿين. اڄ هن پريوار جا ٿي رهيا آهن. اڳتي به پرڀوء جي ڀڳتي رهي. خوب توهان جي ڪرپا جو انوڀو ٿيندو رهي. آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن، گرن تان صدقي صدقي. آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن، گرن تان صدقي صدقي. او صدقي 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 مان صدقي. صدقي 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 مان صدقي. صدقي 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 صدقي. صدقي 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 مان صدقي. آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن، گرن تان صدقي صدقي. آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن، گرن تان صدقي صدقي.